بسم اللہ الرحمن الرحیم۔ سین را زبر سر، سین را زیر سر، سین را پیش سر، سین سین زبر سس، سین سین زیر سس، سین سین پیش سس، سین سات زبر سس، سین سات زیر سس، سین سات پیش سس، سین تا زبر ست، سین تا زیر ست، سین تا پیش ست، سین عین زبر سع، سین عین زیر سع، سین عین پیش سع، سین فا زبر صف، سین فا زیر صف، سین فا پیش صف، سین کاف زبر سک، سین کاف زیر سک، سین کاف پیش سک، سین لام زبر سل، سین لام زیر سل، سین لام پیش سل، سین میم زبر سم، سین میم زیر سم، سین میم پیش سم، سین نون زبر سن، سین نون زیر سن، سین نون پیش سن، سین ہا زبر سہ، سین ہا زیر سہ، سین ہا پیش سہ، صاد الف زبر صا، صاد تا زبر ست، صاد تا زیر ست، صاد تا پیش ست، صاد ہا زبر صح، صاد ہا زیر سہ، صاد ہا پیش سہ، صاد دال زبر صد، صاد دال زیر صد، صاد دال پیش سد، صاد را زبر سر، صاد را زیر سر، صاد را پیش سر، صاد سین زبر سس، صاد سین زیر سس، صاد سین پیش سس، صاد صاد زبر سس، صاد صاد زیر سس، صاد صاد پیش سس، صاد تا زبر ست، صاد تا زیر ست، صاد تا پیش ست، صاد عین زبر سع، صاد عین زیر سع، صاد عین پیش سع، زاد فا زبر زف، صاد فا زبر صف، صاد فا زیر صف، صاد فا پیش صف، صاد قاف زبر سق، صاد قاف زیر سق، صاد قاف پیش سق، صاد لام زبر سل، صاد لام زیر سل، صاد لام پیش سل، صاد میم زبر سم، صاد میم زیر سم، صاد میم پیش سم، صاد نون زبر سن، صاد نون زیر سن، صاد نون پیش سن، صاد ہا زبر سہ، صاد ہا زیر سہ، صاد ہا پیش سہ، تا الف زبر طا، تا سا زبر تس، تا سا زیر تس، تا سا پیش تس، تا خا زبر تخ، تا خا زیر تخ، تا خا پیش تخ، تا دا زبر تد، تا دا زیر تد، تا دا پیش تد، تا را زبر تر، تا را زیر تر، تا را پیش تر، تا سین زبر تس، تا سین زیر تس، تا سین پیش تس، تا زاد زبر تز، تا زاد زیر تز، تا زاد پیش تز، تا زاد زبر تز، تا زا زیر تز، تا زا پیش تز، تا غین زبر تغ، تا غین زیر تغ، تا عین پیش تع، تا فا زبر تف، تا فا زیر تف، تا فا پیش تف، تا کاف زبر تک، تا کاف زیر تک، تا کاف پیش تک، تا لام زبر تل، تا لام زیر تل، تا لام پیش تل، تا میم زبر تم، تا میم زیر تم، تا میم پیش تم، تا نون زبر تن، تا نون زیر تن، تا نون پیش تن، تا ہا زبر تہ، تا ہا زیر تہ، تا ہا پیش تہ، عین الف زبر عا، عین با زبر عب، عین با زیر اب، عین با پیش اب، عین جیم زبر عج، عین جیم زیر اج، عین جیم پیش عج، عین دال زبر عد، عین دال زیر عد، عین دال پیش عد، عین را زبر ار، عین را زیر ار، عین را پیش ار، عین سین زبر اس، عین سین زیر اس، عین سین پیش اس، عین صاد زبر اس، عین صاد زیر اس، عین صاد پیش اس، عین تا زبر ات، عین تا زیر ات، عین تا پیش ات، عین عین زبر ا، عین عین زیر ای، عین عین پیش او، عین فا زبر اف، عین فا زیر اف، عین فا پیش اوف، عین قاف زبر اق، عین قاف زیر اق، عین قاف پیش اق، عین لام زبر ال، عین لام زیر ال، عین لام پیش ال، عین میم زبر عم، عین میم زیر ام، عین میم پیش ام،
عین نون زبر ان، عین نون زیر ان، عین نون پیش ان، عین ہا زبر عین ہا زیر عین ہا پیش فا الف زبر فا ٹا زبر فٹ، فا ٹا زیر فٹ، فا ٹا پیش فٹ، فا جیم زبر فا جیم زیر فا جیم پیش فج، فا دال زبر فا دال زیر فا دال پیش فا را زبر فا را زیر فا را پیش فا سین زبر فا سین زیر فا سین پیش فا ساد زبر فا ساد زیر فا ساد پیش فا عین زبر فا عین زیر فا عین پیش فا زبر فا زیر فا پیش فا کاف زبر فا کاف زیر فا کاف پیش فا لام زبر فا لام زیر فا لام پیش فا میم زبر فا میم زیر فا میم پیش فا ہا زبر فا ہا زیر فا ہا پیش آج کے لیے اتنا ہی، السلام۔